السلام علیکم بھائی جان، تساں ساݙا یوٹیوب چینل ݙیہدے پئے عبید سرائیکی، تساں ساݙے چینل کوں سبسکرائب کرو، لائک کرو تے شیئر کرو۔ اے بھائی جان آئے ودن ٻاہر ڳہاوݨ، اے ٻاہر ڳہیندی پئی ہے سریں۔ تے اے مزدور ہن، اے مالک ہن ٹریکٹر دے، تھریشر دے، او بھائی جان ٻیٹھن۔ تے اے تساں ݙیکھ گھنو، اے ٻاہر ڳہیندی پئی ہے، اے ٻاہر ڳہیندی پئی ہے۔ تے اے بندہ ودے دھواں نکلدا پئے۔ چنڳی بھلی ڳاہی ودن، چنڳی بھلی ڳہیج ڳئی ہے۔ اے بھائی جان ہݨ آ ڳئے ہیں، انہیں دوستیں کوں پچھدے ہیں کہ اوسط سریں کیویں ݙیندی پئی ہے تے تہاݙا کیا حال ہے تے کتھوں تساں آئے ودو، تہاکوں کجھ دی ٹینشن یا کجھ دی ہے تاں تساں حکم کرو۔ اے بھائی جان کون؟ حاجی محمد یامین۔ تہاݙا ناں کیا ہے بھائی جان؟ شکیل احمد۔ اے شکیل احمد بھائی جان۔ محمد عاصم۔ محمد عاصم بھائی جان ہن۔ ہاں جی، تہاݙا ناں کیا ہے؟ اے محمد باقر۔ انہیں کوں پچھدے ہیں کہ اوسط کیویں ݙیندی پئی ہے تے کتھوں آئے ودن تے انہیں دا حال حوال کیا ہے۔ پہلے پہلے محمد عاصم۔ اے بھائی جان ݙسیسن کہ کیا حال حوال ہے۔ ݙسو بھائی جان۔ السلام علیکم بھائی جان۔ سر میں سیت پور توں ٻولیندا پیاں۔ کنولا ڳہاوݨ آئے ودے سے اساں اتھاں۔ تھریشر دے مزدور ہیسے۔ تقریباً کنولا وگھا اوسط ݙیندا پئے کوئی 9 مݨ، 10 مݨ، 12 مݨ۔ بہت اچھے حالات ہن ماشاءاللہ۔ کرونا وائرس آیا ودے۔ اس لیے اس طرح مشکل تھوڑی جہی پے ڳئی ہے۔ پھر عارضی طور تے کم کریندے پئے، لیکن میں ہاں پلمبر۔ شکر تے الحمدللہ بہت اچھا وقت گزردا پئے۔ سر بہت اچھے حالات ہن، اللہ خیر کرے۔ تساں اس کرونا وائرس کوں کوشش کریسو بچسو، اپݨا احتیاط کریسو اور اپݨے ارد گرد ماحول صاف رکھیسو۔ بھائی جان، اے انہیں کوں سݨ گھدے وے، اے ݙسیندے پئے ہن تہاکوں، اے اپݨا بیان ݙے ݙتے نے۔ ہݨ ہی بھائی جان کوں پچھدے ہیں کہ اے کیا آہدن۔ ݙسیسو سئیں، تساں تھریشر مالک ہن، اے کیا آہدن؟ تھریشر دا تے تقریباً 50-60 لیٹر ڈیزل ٻل ویندے پئے جان۔ تے مزدور دے تریخ اچ 600 روپیہ، تقریباً 10-12 وگھے ڳاہ گھندے تریخ دے وچ۔ ماشاءاللہ۔ تقریباً کئی کنولا لاندا پئے، کوئی 10 مݨ وگھا، کوئی 6 مݨ وگھا لائے ویندے، کوئی 8 مݨ وگھا لائے ویندے۔ جیویں کنولا دے مطابق کوئی گھاٹا کوئی ویلا۔ صحیح ہے۔ تے ماشاءاللہ اللہ دی رحمت ہے، چنڳا گزارا بݨیا پئے، ٹائم پاس تھیندا پئے۔ چوکھا ڳہی ودو۔ چوکھا ڳہی ودو۔ ہاں، تقریباً ماشاءاللہ تے 300 وگھا ڳاہی ودے۔ بھائی، 300 وگھا ڳاہی ودو۔ کیہاں کیہاں ڳہی ودو؟ کتھوں کتھوں؟ ہک ڳہی ودے فیاض حسین غزوانی دا ہے۔ فیاض حسین غزوانی۔ ہاں، انہاں دی 100 کھن وگھا انہاں ڳاہی ودے۔ چلو، چوکھے مݨ اوسط لڳے ہوندے؟ اوندے چ 6 مݨ اوسط، کتھے 6 مݨ، کتھے 9 مݨ اوسط۔ کتھے 6 مݨ، کتھے، او کیا وجہ ہوندی، کتھے 6 مݨ، کتھے 9 مݨ؟ او زمین دا وجہ ہے، کتھے زمین چنڳی، کتھے ریتلی، او تازی زمین ہے، ریتلی زمین ہے، ایہ وجہ ہے۔ مطلب جیڑھی ریتلی ہے، اتھاں زیادہ اوسط ہے؟ نہیں، اتھاں کم ہی ہے۔ اتھاں کم ہی ہے۔ جتھاں چنڳی زمین ہے، اتھاں 9 مݨ، 10 مݨ۔ اتھاں 9 مݨ ہی ہے۔ جی، جی۔ اچھا، تے ایݙے بڈھاݨے والی سائیڈ تے کیوں؟ نہیں، بڈھاݨے والی سائیڈ تے کن تے ولا اوندے نال ہی عباس آندا، اوندا تے 9 مݨ وگھا۔ اوندا 9 مݨ، یکا 9 مݨ وگھا لاندا رہ ڳیا۔ جی، جی۔ او گھٹ ودھ لڳے۔ بس کوئی گھٹ لڳے نا، 10، 9 مݨ وگھا۔ اچھا۔ ولا ٻیا اتھاں پھر ڳاہے تے لتی ماڑی۔ لتی ماڑی۔ جی، جی۔ 50 وگھا۔ 50 وگھا دا تے او کوئی 9 مݨ وگھا اتھاں اوسط۔ اتھاں 9 مݨ وگھا اوسط ݙیندے پئے۔ 9 مݨ وگھا ݙیندے۔ تے اے چوکھا مݨ وگھا اوسط ݙیندا پئے؟ اے تقریباً اے ݙے تے اے 8، 8.5 مݨ وگھا اے ݙیوے تے۔ اے کجھ کچا کپیا ہویا، ایں وجہ کوں کجھ گھٹ نہ تے، نہ تے اے وی جتنا عروج ہے، ول دے عروج تے کم ہے۔ اچھا۔ مطلب اے وقتی کپ گھدے؟ اے وقتی کپے نے، وقتی نہ کپے نے تاں اے ماشاءاللہ کوئی زیادہ۔ ٹھیک ہے جی، مہربانی، شکریہ۔ اے سی سݨ گھدے وے تھریشر مالک ہن، اے ݙسے نے بھئی کیا اوسط لاندی پئی تے کتھاں کتھاں ڳئے ہیں۔ اے ݙیکھ گھنو اے ڳہیندی پئی ہے۔ جیوندے پئے ہیں، ݙیہدے ہیں، تہاکوں ݙکھلیندے ہیں۔ اے دوست او ٻیٹھے ہیں جنہیں کولوں بیان کیتے سے، جنہیں کولوں پچھے سے، حال احوال کیتے سے۔ تے اے مزدور چاتی ودے، ہاں، اے آکھے ساݙے عبید سرائیکی یوٹیوب چینل ہے، سبسکرائب کرو۔ اے ݙیکھو، اے کریسو تے سبسکرائب کریسو۔ اے ݙیکھو دوستو، اے کم تھیندا پئے تھریشر دا۔ اے ݙیکھو، اے بندہ ودے، او دوست، اے ݙیکھو، اے تلے بھانبڑے ݙے تے ٹپدا پیا، کیونکہ دھوں نکلدا پئے نا، ہیں سانگوں۔ اے ݙیکھو، سارے نال آ کے، اے ݙیکھو، اے ماشاءاللہ اچھی چلدی پئی، اچھا ٹریکٹر وی اچھا کم کریندا پئے۔ او دوست میرے سارے، اے ݙیکھو، یکی ݙو اچ ڳئے تے اوسط چنڳی ݙیندا پئے۔ چلو ماشاءاللہ بھوں وی بݨدا پئے۔ اگر ساݙی ویڈیو پسند ہے، ہک لائک کریسو تے ساݙے چینل کوں سبسکرائب کریسو۔ شکریہ۔